اوئے ݙیݨ اوں بھیݨ دا رزق کھادئی، جیڑھی نال گھنگھوٹی رہ ڳئی۔ مختصر سی حاضری کہ تیݙے ہر کرتوت توں واقف ہئی۔ واہ، واہ، کیا ہی بات ہے۔ واہ، تیݙے ہر کرتوت توں واقف۔ اپݨا گوہر صاحب غور کریسو۔ تیݙے ہر کرتوت توں واقف ہئی، اکھ ڄاݨ کے نوٹی رہ ڳئی اے، تیکوں چندر بݨا کے رکھے سی، توڑے آپ ملوٹی رہ ڳئی اے۔ واہ، کیا ہی بات۔ توں چھوٹا ہیں، او وݙی ہئی۔ واہ۔ تیݙی پینگھ تاں جھوٹی رہ ڳئی اے۔ واہ۔ اوئے ݙیݨ اوں بھیݨ دا رزق کھادئی، جیڑھی نال گھنگھوٹی رہ ڳئی۔ تیݙے ہر کرتوت توں واقف ہئی۔ واہ۔ اکھیں ڄاݨ کے نوٹی رہ ڳئی اے، تیکوں چندر بݨا کے رکھے سی، توڑے آپ ملوٹی رہ ڳئی اے۔ اور توں وݙا ہیں، او چھوٹی ہئی، تیݙی پینگھ تاں جھوٹی رہ ڳئی اے۔ اوئے ݙیݨ اوں بھیݨ دا رزق کھادئی، جیڑھی نال گھنگھوٹی رہ ڳئی۔ اے چار مختلف کیفیت چیک کریسو عادل بھائی کہ پہلے اچ مصرع بند اچ لڳسی، ݙوجھے اچ ہوٹھ آ ݙند اچ لڳسی۔ پہلے اچ مصرع بند اچ لڳسی، ݙوجھے اچ ہوٹھ آ ݙند اچ لڳسی، تریجھے اچ یار دے وال چھڑائیساں، چوتھے اچ شیشہ کندھ اچ لڳسی۔ تریجھے اچ یار دے وال چھڑائیساں، چوتھے اچ شیشہ کندھ اچ لڳسی۔ اوندے بعد ہک مختصر جئی غزل، اوندے کجھ لمبی غزل سݨاؤ، چس آندی پئی ہے۔ کہ کیا ہی بات۔ ضمیر مر ڳئے، دماغ شل اے، ہوا دی ڄئی دا حیا وچینے۔ واہ، واہ۔ ضمیر مر ڳئے، دماغ شل اے، ہوا دی ڄئی دا حیا وچینے، بھرے بازار اچ فرعون صفتا، توں کجھ تاں سوچ ہاں اے کیا وچینے۔ واہ۔ ہے دھن دی لالچ یا رت سفید اے، توں پیو دیاں دیداں بھرا وچینے۔ واہ، کیا ہی بات۔ سیاݨے آہدن تھل تاں ماء ہے، جے تھل وچینے تاں ماء وچینے۔ جے تھل وچینے تاں ماء وچینے۔ کہ صلح صلاح ہن ازل توں ساتھی، صلح جے رس ڳئی صلاح نی منݨا۔ واہ۔ اوئے پڳ دا وݙا خیال رکھیں، جے بھیݨ رس ڳئی بھرا نی منݨا۔ واہ۔ اور نبی دا حکم ہے اعجاز راحت، خدا کوں چاہنے تاں ماء منا گھن۔ واہ۔ ہزار سجدے ہزار حجوں، جے ماء نی راضی خدا نی منݨا۔ واہ۔ جے ماء نی راضی خدا نی منݨا۔ ایویں چھوٹی جئی مختصر جئی غزل کہ حسن دا توں مجسمہ ہیں۔ گوہر صاحب ݙیکھسو۔ واہ واہ۔ حسن دا توں مجسمہ ہیں، تیݙی تعریف تھیندی ہے۔ آہا۔ بدن دا خون سڑدا ہے، ولا تصنیف تھیندی ہے۔ حسن دا توں مجسمہ ہے، تیݙی تعریف تھیندی ہے، بدن دا خون سڑدا ہے، پچھے تصنیف تھیندی ہے۔ میں چھیڑی ہے غزل سانول فقط تیݙی جوانی تے۔ میں چھیڑی ہے غزل سانول فقط تیݙی جوانی تے، کتھاں ہݨ مختصر تھیسی، کتھاں تخفیف تھیندی ہے۔ اور کتی واری تیکوں روکیم محبت وچ ݙکھالے نہ۔ کتی واری تیکوں روکیم محبت وچ ݙکھالے نہ، تکلف توں کریندا ہیں، میکوں تکلیف تھیندی ہے۔ تکلف توں کریندا ہیں، میکوں تکلیف تھیندی ہے۔ اور ایویں ہے غزل دے ٻئے شعر کہ غریبی نال جھیڑا تھئے، ولا سب یار ویچے می۔ غریبی نال جھیڑا تھئے، ولا سب یار ویچے می۔ میں پہلے کھل کوں ہے ویچا، پچھے ݙسکار ویچے می۔ میں جنگجو ہم قبیلے دا، جے ہردا ہم تاں مردا ہم۔ میں جنگجو ہم قبیلے دا، جے ہردا ہم تاں مردا ہم۔ میں راتیں نندر ویچی اے، ݙینہیں اخبار ویچے می۔ اور اے جنگ جتݨی ضروری ہے، جھمر سودھا میں پڑ ویچے۔ اے جنگ جتݨی ضروری ہے، جھمر سودھا میں پڑ ویچے، میں ویچی پیر دی جھانجھر، پچھے جھنکار ویچے می۔ اور منیم راحت غریبی تائیں، میݙا پتر ہا تے میں ہامی۔ منیم راحت غریبی تائیں، میݙا پتر ہا تے میں ہامی۔ تساں وی ݙو پئے ڳݨدے ہو، میں گردے چار ویچے می۔ تساں وی ݙو پئے ڳݨدے ہو، میں گردے چار ویچے می۔ اور ایویں آخری غزل دے کجھ اشعار کہ تعلق تاں تعلق ہے۔ سر، اے شعر دوبارہ عنایت کرا ہے، میں گردے چار۔ کہ منیم راحت غریبی تائیں، میݙا پتر ہا تے میں ہامی۔ تساں وی ݙو پئے ڳݨدے ہو، میں گردے چار ویچے می۔ اور اے غزل دے اشعار ݙیکھسو کہ تعلق تاں تعلق ہے۔ اے سارے نال رہ ویندے۔ تعلق تاں تعلق ہے، اے سارے نال رہ ویندے۔ سکے دریا دا پاݨی وی کنارے نال رہ ویندے۔ اور گنگے ٻولن یا نہ ٻولن، مگر اے ہک حقیقت ہے۔ سدا گنگیں دا اے رشتہ اشارے نال رہ ویندے۔ اور صحن دے سوجھلے کیتے کہیں ہک لازمی مرݨے۔ صحن دے سوجھلے کیتے کہیں ہک لازمی مرݨے، زیادہ تر وݙا گھر دا اندھارے نال رہ ویندے۔ اور توں نہ نظریں، اے غزل دا حاصل شعر کہ توں نہ نظریں ایویں ݙیدھاں جیویں مسجد دا کوئی ملاں۔ توں نہ نظریں ایویں ݙیدھاں جیویں مسجد دا کوئی ملاں، شبینے دی عبادت وچ سپارے نال رہ ویندے۔ اور میں راحت تھل دا واسی ہاں، میݙی سجھ نال یاری ہے۔ میں راحت تھل دا واسی ہاں، میݙی سجھ نال یاری ہے۔ میݙے پیراں دا کجھ حصہ انگارے نال رہ ویندے۔ بہت شکریہ۔ دو چار منٹ ہو یار۔ سارے ایویں نہ کرو۔ واہ، کیا ہی بات۔ چھپے رستم ہے جی تسیں۔ ماشاءاللہ۔ تھل وچوں ہیرے کڈھے نا سائیں۔ سبحان اللہ۔ تردا بندہ ٻݙ سڳدا ہے۔ تردا بندہ ٻݙ سڳدا ہے، ٻݙدا بندہ تر سڳدا ہے، کہیں کوں یار ݙریسو کائنا، کوئی وی کہیں جا ݙر سڳدا ہے۔ تردا بندہ ٻݙ سڳدا ہے، ٻݙدا بندہ تر سڳدا ہے، کہیں کوں یار ݙریسو کائنا، کوئی وی کہیں جا ݙر سڳدا ہے۔ ہر کوئی اتھاں مارݨ آ ڳئے، ہر کوئی اتھاں مر سڳدا ہے۔ بچ کے رہسو پاڳل تھیندوں، پاڳل کجھ وی کر سڳدا ہے۔ بچ کے رہسو پاڳل تھیندوں، پاڳل کجھ وی کر سڳدا ہے۔ بہت اعلیٰ ہے۔ کیا ہے؟ کیا بات ہے۔